ہوئے، اوئے نبیاں دا سردار حلیمہ چئی ویندے، نبیاں دا سردار حلیمہ چئی ویندے، نبیاں دا سردار حلیمہ چئی ویندے، نبیاں دا سردار حلیمہ چئی ویندے۔ اللہ دے دلدار نوں جھولی پئی ویندے، اللہ دے دلدار نوں جھولی پئی ویندے۔ آ توجہ، پہلا پہلا شعر سماعت فرماؤ کہ مطلب دے گھر لڳیاں بہاراں، مطلب دے گھر لڳیاں بہاراں، مطلب دے گھر لڳیاں بہاراں، جشن منائے مومن سارا، خوشیاں ہزاراں۔ سئیو میں تاں اپݨے سید جڳائی ویندے، سئیو میں تاں اپݨے سید جڳائی ویندے۔ اماں حلیمہ پاک فرماوݨ، جݙاں میں تیرے میرے محبوب نوں نہ چایا، میں تے غربت دے انبار ہن، اسے غربت دی وجہ توں رشتہ دار میکوں حقارت دی نگاہ نال ݙیہدن۔ توجہ ہے نا جناب دی؟ میرا تیرا محبوب اماں حلیمہ پاک دے ویڑھے وچ آیا، اللہ پاک نے رنگ لا ݙتے۔ توجہ، شعر سݨݨ لڳا۔ میں تے غربت دے انبار ہن، میں تے غربت دے انبار ہن، میں تے غربت دے انبار ہن، طعنے ݙیندے رشتہ دار ہن، طعنے ݙیندے رشتہ دار ہن، سب بیزار ہن، سئیں کوں سینے لا ݙکھ درد مکائی ویندے، سئیں کوں سینے لا ݙکھ درد مکائی ویندے۔ نبیاں دا سردار حلیمہ چئی ویندے، نبیاں دا سردار حلیمہ چئی ویندے۔